نه کپي تنهنجي هٿن جي ماني. نه ايندي ڪر منهنجي نظرن جي سامهون. جيڪڏهن ٻيهر آئينء نه، ڪهاڙيء سان ڳڀا ڳڀا ڪري ڇڏيندوسانء. هل! ادا، هڪڙي ئي گهر ۾ رهون ٿا، سامهون نه اچي ته ڪاڏي وڃي؟ اسان گهر ۾ اچون نه ته چئو هن کي ته گهر جي ڪا ٻي ڪنڊ وسائي. اسان جي سامهون نه ايندي ڪر. آئينده آئين نه ته مئل هوندينء. هاڻ ڏسين ڇا ٿي؟ هل ڪمري ۾ مر. عقل ڪيو ڪجهه عقل ڪيو. غلطي انسان کان ٿيندي آ. ڇا توهان کان غلطيون ناهن ٿينديون؟ چاچا اسان اهڙي غلطي ناهي ڪئي جو ڪنڌ کڻي هلڻ جهڙا به نه رهون. چاچا ماستر هونء به اسان مرد آهيون. اسان غلطي ڪنداسين نه ته اسان جي ايتري بدنامي ڪونه ٿيندي. حيف آ توهان جي سوچ تي. توهان غلطيون ڪيو ته ڪا ڳالهه ناهي، باقي نياڻيء غلطي ڪئي ته توهان بندوقون کنيو بيٺا آهيو. بادل، ڪاڏي هٿين خالي نڪتا آهيو؟ فيصلو ته ٿيل آهي، ڪهڙو هٿيار کڻي ٻاهر نڪرون؟ اهو نه سمجهو ته فيصلو ٿي ويو آهي ته توهان کي سلطان وارا ڪجهه به نه چوندا. سلطان اهو واسيڪ نانگ آهي، جنهن سان وير پائي ڏنگڻ کان سواء هرگز نه ڇڏي. ڏسو بابا، وري به انديشو ڪيو، احتياط چڱو آ. يار غلطي آهي منهنجي ڀاء وريام جي، جيڪڏهن هاڻي سلطان وارا ماري ويا نه ته انهن کي اسان جا خون بخش هوندا. ٺيڪ آهي اڳتي جي لاء ائين ئي ڪنداسين، پر تون ٻڌاء ته ڪاڏي نڪري پيو آهين؟ يار وڃان ٿو هوٽل تي، هلو ته توهان کي به چانهه پياريان. اسان کي گاهه ڪرڻو آهي ۽ ٻيو به ڪافي سارو ڪم آهي، تون ڀلي هل. چڱو هلا ڀائي. چڱو سوٽ، مون کي اڳيان زمين کي پاڻي ڏيڻو آهي، پاڻي ڏئي مان گهر ويندس، پوء اتي اچي ملون ٿا. ٺيڪ آ پر جلدي اچجان. ٺيڪ آ سوٽ. نالو ته بادل اٿئي، پر نه وسين ٿو نه گجين ٿو، سکڻو بادل. حڪم ڪر زاهد، ڪنهن جي مٿان وسڻو آهي؟ سلطان جي مٿان. ان سان منهنجو پلاند رهيل آ. ٻڌ زاهد، تون پنهنجا پلاند وڃي پاڻ ڪر. اسان جي سلطان وارن سان پهريان ئي دشمني پئي هلي. مان تنهنجي وچ ۾ نه ايندس. اڙي چريا، سلطان سان وڙهڻو ناهي. ان جي چوري ڪرڻي آ. ڌوڙ ڌڳو ڪڍڻو آ. اهو ڪم مان ۽ راهب ڪنداسين. تون رڳو پٿرداري ڪجانء. ٺيڪ آهي زاهد، توهان ڏاند ڪاهي اچو يا مينهن، ان کي گم پاڻ هي بادل ڪندو. گم نه، ڪهرائي ڇڏجانس، ڪهرائي. اصل گهر به سلطان کي نه ملي. استاد زاهد، ڪجهه سوچ، سلطان وارن جي چوري ڪرڻ معمولي ڳالهه نه آهي. جي پڪڙجي پياسين نه پوء خبر اٿئي ڪهڙو حشر ڪندا. اڙي خبر آ زاهد وڏو زهريلو آ جنهن کي چڪ پائي رت چوسي ماري. تون وري زاهد کي ٿو ڊيڄارين. ڊيڄاريان ڪونه ٿو، مان حقيقت کان آگاهه ٿو ڪيانء. اڙي خبر آ خبر آ سلطان وارن جو پاڻي ٽانڪيل آ ٽانڪيل آ، تون وري مون کي ٿو انهن کان ڊيڄارين. اهڙو ڪم ڪندس سلطان سان جو ڳوٺ ۾ منهن کڻي هلي ڪونه سگهندو. ائي وريام تڪڙ ڪري وڌي. جي تڪڙ نه ڪري ها ته هنن جي ڀيڻ کي مان ڀڄايان. پوء مان ڳوليو نه لڀان ها، هٿ ئي ڪونه اچان ها. ۽ اهو سلطان جو سڄي ڳوٺ وارن کان سڄي زندگي منهن لڪائيندو ڦريان. پر افسوس وريام تڪڙ ڪري وٺو، سلطان پنهنجي عزت بچائي ورتي. پر هاڻي خبر پوندي هن گلڙو سلطان ڏي ۽ ملال ڏي کي ته زاهد وڏو زهريلو آ، جنهن کي چڪ پائي رت چوسي ماريس. شل زندگي ماڻيو. اهو ڀلا توهان جي امڙ بانو بيگم ڪٿي آ؟ امان ته پنهنجي ڪمري ۾ آ ناني سياڻي. ناني سياڻي، امان سان اسان جي رشتي جي ڳالهه نه ڪجانء. اسان کي حالي شادي ناهي ڪرڻي. ۽ ڇوڪري توهان کي ته خبر آ نه مان هان ناني سياڻي، وجهندي آهيان رڌي پڪي ۾ پاڻي. وڃيو ٿي عمر وڌندي، ڀلا هينئر شادي نه ڪندؤ ته ڪڏهن شادي ڪندؤ؟ ڇو اسان جي عمر شادي کان چڙهي وئي آهي؟ ۽ جيڪڏهن توهان جي نه ته ڀلا مومل جي ته شادي ڪرايان نه، ان جي ته عمر وڌندي ٿي وڃي. مائي سياڻي، اها ڳالهه هنن کي ڪير سمجهائي؟ بانو بيگم جو خير، بانو بيگم جو خير. مائي سياڻي، جيڪڏهن نه تون مون کي هنن جا رشتا ڳولي ڏين ته آئون توکي لکن ۾ اڏي ڇڏيان. ڇو نه بانو بيگم، ڇو نه؟ رشتا ته اڻ کٽ لڳا پيا آهن. تنهنجي ڀاء جو پٽ مٺل ۽ راڻا خان جو سالو گهرام. نه مائي نه، مون توکي ڪيترا چڪر سمجهايو آهي ته مان پنهنجين نياڻين جون شاديون پنهنجن ۾ ڪڏهن به نه ڪرائيندس. پوء منهنجو ڀاء هجي يا منهنجو ڏير، انهن جون اکيون سدائين اسان جي ملڪيت ۾ کتل آهن. سوچان ٿي بانو بيگم، سوچان ٿي. توکي مان رشتا اهڙا ڪرائي ڏيندس، لکن ۾ ته ڇا پر ڪروڙن ۾ هڪ هوندا. اسان کي اهڙي پاسي ڪڍندي نه، نه وري هن گهر جو ۽ نه ڳوٺ جو منهن ڏسي سگهنديونسين. نه نه، ناني سياڻي جي امان کي دانهن ڏني ته پوء ڇا ٿي سمجهين ته امان اسان کي ڇڏي ڏيندي؟ اهڙو موقعو ئي مان ناني سياڻي کي نه ڏيندم جو امان کي دانهن ڏي. تون ڏس مان هن سان ڪهڙو حشر ٿي ڪيان جو ٻيهر هن گهر ۾ پير رکڻ کان پهريون ئي هزار بار سوچيندي. ها هو ڏس هنل ۽ بادل. سوٽ، هي ته اسان ڏانهن پيا اچن. ته پوء اچڻ ڏين پنهل. سلطان! نه سوٽ نه. تو ڪجهه چيو؟ نه نه، توهان وڃي سگهو ٿا. الائي، جيڪڏهن پاڻ آزمائڻ چاهيو ٿا ته به ٺيڪ آ. نه بابا، اسان مسڪين آهيون، اسان هٿ ٿا جوڙيون توهان کي. سنڀالي پنهنجو گهر ڪونه ٿا سگهن. هليا آهن اسان کي اکيون ڏيکارڻ. بس سوٽ، هو وتن ٿا بهانا ڳوليندا ۽ تون وري انهن کي موقعو ٿو ڏين. سنڀال امان پاڻ کي تون سنڀال. غلطي ته هر انسان کان ٿيندي آ نه مان مڃان ٿي ته مون کان به غلطي ٿي وئي پر منهنجي غلطي ته منهنجي لاء عذاب ٿي وئي آ. توکي خبر به هئي ته تنهنجا ڀائر ڏنگا آهن، ننڍي هوندي کان تون انهن کي سڃاڻيندي هئينء ته تون اهڙي غلطي نه ڪرين ها نه. مان دل جي هٿان ايتري ته مجبور ٿي وئي هيس جو منهنجي دماغ ڪم ڪرڻ ڇڏي ڏنو. هاڻي ڇا ان گناهه جي سزا مون کي سڄي عمر ڪاٽڻي پوندي؟ ادا وارا منهنجي غلطيء کي معاف ڪري ڇا پهريان وانگر مون کي عزت نه بخشيندا؟ الله ڀلائي ڪندو امان. وقت سان گڏ تنهنجي ڀائرن جي دل مان به نفرت ختم ٿي ويندي ۽ هو ٻيهر وري توسان پيار ڪرڻ شروع ڪندا. الله ڪندو. پر مون کي نٿو لڳي ته ادا وارا ڪڏهن پيار ۽ عزت واريون نظرون ٻيهر کڻي مون کي ڏسندا. تون پريشان نه ٿي امان، مان انهن کي سمجهائيندس. سلطان گوڙ اسان نه پر تنهنجا هي ڀائر ڪري رهيا آهن. چاچا سائين، ان ڀروسي ۾ ڪڏهن به اکيون ٻوٽي نه گهمجو ته ڪو رئيس فيصلو ڪيو آهي ۽ سلطان ڪجهه به نه ڪندو. چاچا سائين، سلطان اها بي موهي بلا آهي جي هڪ منڍي تي لت ڏيندوس نه ته ٻئي منهن کان ڏنگي وجهندو. سلطان کي چئين ته نه سڃاڻان مان پٽ. هن کي نه ننڍڙي ۾ ننڍڙو ڪو بهانو هٿ اچي ويو نه ته بندوق هڻڻ تي دير ئي نه ڪندو. چاچا اها ئي ڳالهه پنهنجي پٽن کي دماغ ۾ ويهار. تنهنجا اهي ٻئي پٽ جواني جي انڌي گهوڙي تي سوار آهن. جي سلطان خان جي کوٽل کڏ ۾ ڪريا نه ته چاچا سائين ان جا لاش به نه ملندا. مون کان وڌيڪ ته پٽ تنهنجي ٻڌندا آهن. تون ئي کڻي انهن کي سمجهاء. توهان ڇا ٿا سمجهو ته مان انهن کي نه سمجهائيندو هوس؟ چاچا جيڪڏهن منهنجي نصيحت هن تي اثر ڪري ها ته وريام اهڙو قدم نه کڻي ها. هن ڀيري ته ريس ڀلائي ڪئي ۽ سلطان کي روڪي وڌائين. چاچا سائين ٻئي دفعي قسمت ساٿ ڪونه ڏيندي. توهان وريام تي نظر رکو جو ائين نه ٿئي ته وري اسان کي ڪنهن آڙاهه ۾ وجهي. ڪوشش پوري ڪندم پٽ، وڌيڪ الله سمجهه ڏيندس. ريس جي بادشاهي جو خير هجي. السلام عليڪم. وعليڪم السلام. ڪر خبر پنهل. صبح صبح ساڻ ڊاڪٽر کي وٺي اچي پهتو آن. ها ريس اڪبر خان جي طبيعت ڏسندو ڊاڪٽر. چڱو ٺيڪ آ تون وٺي وڃي پهچيس. ٿورا ٿوري گهڻي طبيعت مڙئي خراب رهندي هيس پر مون سمجهيو ته دل جو دورو جيڪڏهن پيو اٿس ته سٺي ڳالهه آهي نه ته وري به اسان کي ئي تڪليف ڪرڻي پوندي. ايترو آسانيء سان مرڻ وارو ناهي اڪبر خان راڻا خان. پوٽا پاڻ پوء صلاح ڪيون ٿا. پهريون ڏسي ته اچان ته ادي اڪبر خان جي طبيعت ڪيتري خراب آهي. پوء ڳالهايون ٿا. تو به تڪڙ ڪري پنهنجي ڀيڻ جو سڱ کڻي اڪبر خان کي ڏئي ڇڏي. تو ته سمجهو هن جي ملڪيت تي وڏو راڄ ڪندس. پر عياشي ته ڪونه ڪري سگهين. پر اها ڀيڻي پاروٿو گران به گهر ته ڪونه ٿي موڪلين. اڙي جادو جادو سڀ ڪجهه ٿيندو سڀ ڪجهه ٿيندو. تون رڳو ويٺي منهنجا ترڪتار ڏس ته ڪيئن ٿو انهي اڪبر خان کي ڦيراٽي ڏيان. جيڪو نه مون سوچيو آ ته سمجهه ته پنهنجا سمورا خواب پورا ٿي ويندا. تون رڳو صبر ڪر. صبر ڪندي ڪندي ڪئي سال گذري ويا، ڪئي سال گذري ويا جاڙا خان، پر اڄ ڏينهن تائين تون پنهنجي ڀيڻ مان هڪ سڱ به نه ڪڍي سگهيو آهين ۽ ٽي ٽي ڇوريون ويهاريو ويٺي آهي، ڪنهن هڪ جو سڱ ته. نه امان نه، ڪنهن هڪ جو نه، مون کي صرف ۽ صرف دعا جو سڱ گهرجي، دعا جو. مان شادي ڪندس ته دعا سان ڪندس، نه ته ڪنوارو ويٺو هوندس. ۽ دعا نه ته ڪونج، ڪونج نه ته مومل، مڙئي اڪبر خان جي گهران اسان کي ڌيء جو سڱ گهرجي بس. ڪونج ۽ مومل کي ٻاهر ٻڌ، مون کي صرف ۽ صرف دعا جو سڱ گهرجي، دعا جو. جيڪڏهن بابا پڦيء کي دعا لاء راضي نٿو ڪري سگهي نه ۽ دعا جي شادي ڪنهن ٻئي هنڌ ٿي ٿي وڃي ته مان ٻڌائي ٿو ڇڏيانء، منهنجو مئل منهن ڏسندو، مئل منهن. اڙي ٿورا سر نه وڃئي. توسان منهنجو واعدو آ ته مان توکي دعا جو ئي سڱ وٺي ڏيندس. اڙي تو اڃا جاڙي خان جا جاٽا ڏٺا ڪٿي آهن؟ جاٽو ئي هڪڙو، اڪبر خان جو ڍينگو ئي ڍيري. خبر آ، خبر آ مون کي جاڙي جي اهي جيڪي جاٺا ٿو هڻي. هڻي ٻين کي ٿو، پٽ تي پاڻ ڪريو پيو آهي. پهرين پنهنجا پير پختا ڪر ان گهر ۾، پوء جاٺا هڻڻ جي ڪوشش ڪجانء. توکان پهريان جيڪڏهن راڻي جي زال اها وسائي تو واري ڀيڻ کان ۽ اڪبر خان کان سڱ ڪڍي وئي نه ته پوء جاڙا ياد رکجانء. هن گهر ۾ پير رکڻ آئون به توکي ڪونه ڏيندس. ان ڪري چوين ٿي ته دعا ڪر ته جادو ريجهي، جي نه ريجهي ته. اڙي خبر آ مون کي خبر آ. جن ڇڏي ڀوت ڇڏي پر جادو جند نه ڇڏي. ها هتان وٺ اي گلاس وٺ. جي جنن مان پاتاسون. جادو جادو جادو. ٻڌئي پڻهين جون ڳالهيون. اڙي ابا، مڙئي سکڻا دلاسا ٿو ڏي. اهو اڪبر خان ئي ڀيڻس جي اڳيان ڪڪڙ آ، ڪڇي ئي ڪونه ٿو سگهي ها. بابا مون لاء اڪبر خان کان سڱ ڪڍندو، ضرور ڪڍندو. جي نه ڪڍي سگهيو نه ته ان کي چڱي طرح خبر آ، جيء آ ته جهان آ، نه ته مٺل. موت جو نانء آ. هاء هاء مٺل موت جو نالو آ. دعا دعا ڪري ڇتو ٿي پيو آهين تون ته. سڄي ماني کائي ويو. اڳ رڳو اڏا ڇڏيا اٿس. رڳو ڊاڙون هڻڻ تي زور اٿن ٻيو ڪن ٿا ڪجهه ڪونه. ڀيڻس کان سڱ نٿو ڪڍي سگهي. ڇورو آ سو مار ماران لايو ويٺو آهي. ڀاڳ. واپس موٽو. جڏهن رئيس اڪبر خان جو فيصلو ٿيل آ ته توهان کي اسان جي گهٽيء مان ناهي لنگهڻو ته پوء هي ناسون ڇو ٿا هڻو؟ ملهار اسان جو ڪوڙي فقير ۾ ڪم آهي. انهيء جو گهر به توهان جي گهٽيء ۾ آهي. پوء اسان هتان اچون يا پوري ڳوٺ جو چڪر ڪاٽي اچون، پر ڦري گهري وري به اسان کي اچڻو انهيء گهٽيء مان پوندو. اسان ڪجهه به ٻڌڻ نه ٿا چاهيون. هتان واپس موٽو نه ته. نه ته؟ ڇا ڪندو توهان؟ وري چئين ٿو ته نه ته. نه ته اسان ڇا ڪنداسين؟ ڇا آهي ڙي؟ ڇا تي گوڙ ڪيو اٿو؟ سلطان گوڙ اسان نه پر تنهنجا هي ڀائر ڪري رهيا آهن. چون ٿا رئيس اڪبر خان جو فيصلو ٿيل آهي، اسان جي گهٽي مان نه گذرو. ته پوء صحيح ته چون ٿا. هلو پوئتي. ته پوء سنڀاليو پنهنجو گهر. اسان توهان جي گهر ته ڪونه ٿا اچون. بس ڪر ڙي. پنهنجي در تي ته ڪتو به شينهن سرائيندو آهي. اهو پلاند. وڃ، وڃ وڃي پنهنجي پيء کي چئو ته ناگ جو ڏنگيل ۽ بندوق جو ڌڪيل ته بچي سگهي ٿو، پر سلطان جو سٽيو ڪڏهن سڌو نه ٿيندو. نذيران تون هن ناني سياڻي جي خبرن کي ڇڏ. اهو ڪچو پڪو جيڪو به ٻوڙ آهي نه تون مون کي ڪڍي ڏي ته مان کائي ٻاهر وڃان. هي ناني جي خبرن تي لڳندينء نه ته اهو سج لهي ويندو. عالم خان هاڻي تون به ناني سياڻي کان وڌيڪ سياڻو نه ٿي. ٻوڙ باهه تي ٿو پچي، باهه تي. ڪو نذيران جي وات تي ڪونهي ڪا ديڳڙي رکيل، جو ان جي ڳالهائڻ سان تئو ڪونه ٿي پڪڙي، جو توکي دير ٿي ٿئي. ناني سياڻي، عالم جي ڳالهين کي تون ڇڏ. هيڏا ڪاٺي سوري ڏي ته مان باهه کي وڌايان. عالم کي به ٻوڙ ذرو ڏيان، تو ڀلا مان به جان ڇڏايان. اجائي رڳو ٽنگي بيٺي آهين مٿان. موئي تنهنجو به اندر سياڻيء جي لاء صفا ٻڙڪيو پيو اٿئي. اڙي ٻوڙ ذري ڇا ٿي ڏين، سهائي کڻي ماريو اٿئي. ڇيڻا کڻي ڏي، ڪاٺيون سور، مٿان ٽنگي بيٺي. اهو به ڪو ڳالهائڻ جو ارڪان اٿئي، هان؟ جيڪڏهن ٻوڙ ذري ڏيڻ تي دل نه ٿي ڪرئي ته ڳالهه سڌي ڪر نه. تون جو روز روز ٽئي ويلا اسان وٽ ٽنگي بيٺين ته دل ڪٿان چوندي؟ بچل باهه لڳندئي ڪا سر کي. ۽ مون سان گهڻو نه کوسندي ڪري، نه کوسندي ڪري. مان هان ناني سياڻي، وجهنديان رڌي پڪي ۾ پاڻي. ته پوء وجهه نه رڌي پڪي ۾ پاڻي، ته ڀڃي عالم ڄنگهون. اڙي ناني سياڻي سان تون گهڻي سيبتي نه ٿي، عالم خان کان ڪونه ٿي ڊڄان. مان هان ناني سياڻي، وجهنديان رڌي پڪي ۾ پاڻي. ته پوء وجهه نه، مان به ڏسان. مان به اڄ سمجهي وئي هان، اڄ تنهنجو اڇو منهن مون کي ڪرڻو ئي پوندو. اڙي باهه ڪا لڳئي سر کي، تون ناني سياڻي پاڻ کان پٽجئي، هي ڇا ڪري ڇڏيئي، وڏي ڪا ڌوتي رنئي. ڏٺئي بچي، ها ڏٺئي اکيون ڦاڙي ڏس، مان هان ناني سياڻي، وڌم رڌي پڪي ۾ پاڻي، هاڻي جيڪو توکي منهنجو آئونٺو پٽڻو آ نه، سو پٽ، مان هيء ٿي وڃين. اها دشمني ناني سياڻي جي گهٽ ۽ چاچي بچل جي گهڻي اٿئي. اهو ته مان به سمجهان ٿي عالم ته چاچي بچل جي چڻگ تي سڄو ٻوڙ اسان جو ضايع ڪري وئي. هاڻي هن ٻوڙ کي ڏيان ٿي. هاڻي هن پاڻي ۾ وجهه چانور. ٻوڙ مان ٿيندو چهرو ڀت، پوء مان رات جو موٽي اچي کائيندس. هن مهل وڃان ٿو هوٽل تي، توکي چانهه بسڪوٽ کائي ٿو ڇڏيان. ٺيڪ آ؟ تون پنهنجي ڀاء اڪبر خان جي مرڻ جو انتظار ويٺو ڪرين ته هو مري ته مان وڃي ان ملڪيت تي قبضو ڪيان. پر راڻا خان توکي اها خبر ئي ناهي ته اڪبر جي زال بانو بيگم بلا اٿئي بلا. پر وسائي توکان وڏي بلا بانو ناهي. ڳالهه کي کلي ٽار نه راڻا. اڪبر خان جي ڪري هن جي زال اڃا به. توکي ۽ اسان کي هن گهر ۾ برداشت ٿي ڪري پر اڪبر خان جي موت کان پوء هن گهر ۾ بانو بيگم اسان کي پير به پاڻ ڪونه ڏيندي. انهيء ڪري راڻا چوان ٿي ته پنهنجي ڀاء اڪبر خان جي حياتيء ۾ منهنجي ڀاء جو سوچ جيڪي تو پٽ ڪري پاليو هو. هيٺاهيون مٿاهيون ڪري اڪبر خان کان جيڪڏهن هن جي هڪ ڌيء جو به سڱ ڀاء گهرام لاء ڪڍي ورتوسين ته پوء به ملڪيت جي ٽين پتي کڻي اچي هت پهچندي. جنهن اڪبر خان جي ملڪيت جي ٽين پتي به اسان کي ملي نه ته اسان جون ست پيڙهيون کائينديون ست پيڙهيون. ڪا ٿوري ملڪيت ناهي. ادا ڪوشش ڪر اڪبر خان کان سڱ ڪڍڻ جي پر منهنجي هڪڙي ڳالهه ياد ڪري ڇڏيو نه مون کي مومل جو سڱ کپي ۽ نه ڪونج جو. مون کي سڱ کپي ته صرف ۽ صرف دعا جو. اڇو ٿئي منهن. ادا مون کي دعا گهرجي. اڙي اڪبر خان جي گهر جي جيڪڏهن بد دعا به ملئي نه ته شڪر ڪر. بس ادا بس. مون کي ٻئي ڪنهن جو به سڱ نه کپي. گهرجي ته صرف دعا گهرجي. نه ته گورام خان اهڙو گند ڪندو جو راڄ ڏسندا راڄ. وسائي رڳو منهنجي مٿان نه، ڪڏهن ڪڏهن پنهنجي انهي ڀاء جي مٿان به وسندي ڪر. ڇورو هاڻي هٿن مان نڪرندو ٿو وڃئي. گهرام کي سنڀالڻ منهنجو ڪم آ، ان کي مان سنڀالي وٺندس. تون رڳو ڪوشش ڪري اڪبر خان کان سڱ ڪڍ. مون خبر ٻڌي آهي ته اڪبر خان اڪثر بيمار ٿو رهي. هو اڄ مري يا سڀاڻي مري، ان کان پهريان اهو رشتو ٿي وڃڻ کپي. نه ته وسائي اهڙو وسندي، تون ڳولي هٿ نه ايندين راڻا. سانوڻ کان وڌيڪ سلطان وارا سريلا ناهن، ناهن سريلا سلطان وارا. عالم خان، تنهنجي ماٺ به مون کي ماري وڌو آهي. وري اڃا چئين ٿو ته صبر ڪيون، وري چئين ٿو ته اڪبر خان وٽ فيصلو شڪرايون. پر سلطان وارا ته اهو به نٿا سوچن. ڇورن جا هڻي ڀاڱا لائي وڌا اٿم. وري اڃا تون چئين ٿو ته پلاند نه ڪيون. چاچا وريام هنن جو ڏوهي آهي. پوء به هن جي در جي آڏو گذريو. چاچا غلطي منهنجي ڀاء ۽ تنهنجي ڇوري وريام جي آهي. چاچا جڏهن فيصلو ٿيل هو، ڳالهيون ٿيل هيون ته اسان کي هنن جي گهٽي ۾ نه وڃڻو هو، پوء هي ڇو ويا؟ ادا سائين مون کي توهان ئي ته چيو هو ته وڃي ڪوڙل فقير کي چئي اچ ته پنهنجي ڏن وارو پاچڪو کڻي وڃي. هاڻي ان ڪوڙل فقير جو ۽ سلطان وارن جو گهر هڪ ئي گهٽي ۾ آهي. مون کي پر ته ڪونه لڳل آهي نه ادا سائين جو اڏامي اچي ڪري هن جي گهر لهان ها مان. اري ڇورا جيڪڏهن توکي پر هجن ها نه اڏامي وڃين ها. ته به سلطان وارا بندوق هڻني ها ۽ ڪبوتر وانگر بولاٽون ڏيندو اچي زمين تي ڪري ها. سلطان وارن کي مڳي آهي مڳي، ۽ ان کي مٿي تي چاڙهڻ وارو به تنهنجو ڀاء عالم خان آهي. عالم خان ٿوري مڙسي ڪري نه ته سلطان وارن کي بج بج ڪري ڇڏيم ۽ ڳوليا نه لڀن. سانوڻ کان وڌيڪ سريلا ناهن سلطان وارا. بابا تون ڀل پنهنجو منهن مٿو پٽيندو رهو، پر سوٽ چوندو ڀل پادر کائيندا وتو پر ڪڇو نه. پوء نمبر وار سڀ نڌڻڪا ٿي ڪٽباسين، ٻيو ڇا ٿيندو؟ سانوڻ، جهيڙو جيترو ٽري نه اوترو سٺو آ. بچل، تون سانوڻ کان وڌيڪ سريلي ناهين جو ويٺي ٿي صلاحون ڏين. تون ماٺ ڪري ويهه، مون کي عالم خان سان ڳالهائڻ ڏي. ها، تون ڇا ٿو چئين ته ڪيون سڀاڻي سلطان وارن سان پلاند؟ ڇورا صفا واٺا لڳا پيا آهن، رڳو هٿ ڪڍين ته سلطان وارن جو پٽڪو ڌوڙ ڪري ڏيکاريندئي. مان سڀاڻي رئيس اڪبر خان سان ڳالهايان، موٽي اچان، پوء سوچينداسين پلاند. هه، پوء سوچينداسين پلاند جو، تو به ٻوٽو ڪونه ٻاريو. هه، اٿي هلو، هلو ڇورا، هلو، هلو. پيار ڪري. آهي لهر لهر ۾ لڪا، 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 هيء دنيا، هيء دنيا.